الرحمن الرحیم۔ السلام علیکم مودی صاحب۔ اوئے کاکا، اے ساݙے نال کھڑا کے کیا کم کیتی کھڑے؟ او میکوں نشہ ہے، مقصد ہے تلویں حصے کوں، میݙے آپریشن تھئے گردے دا۔ گردے دا آپریشن تھئے۔ حالی وی میݙے لتاں جیڑھے نشے چ ہن۔ او توں ساکوں کیا سمجھی ٻیٹھیں، اساں بیمار ہیں؟ ہیں جی، دھوڑاں کھڑا مریندیں۔ او حیا کر، ساݙا وݙا بھرا ویں، اساں چھوٹا سمجھدے ہاسے اپݨے آپ کوں۔ توں ساݙی کھٹی کھاویں ہا، اپݨا نقصان کیتی ویندیں، بیکار تھی ویسیں۔ ایہ ساݙے کول ہسپتالاں جیڑھیاں ہن، تیݙے کول مڈو لیٹرین ہی کائنی۔ تیکوں ایہ ہسپتالاں بݨوا ݙیواں اعلیٰ قسم دیاں، جتھاں نہ رشوت ہے، نہ کوئی پیسہ گھندے۔ ساݙے کول اعلیٰ ڈاکٹر ہن جیڑھے امریکہ چ ہی مشکل لبھسن، برطانیہ چ ہی نہ لبھسن اے ڈاکٹر۔ میں مقصد اے آپریشن کرائی پیاں، میݙا ناں ملک خدا بخش کرائی ہے، میݙا زیرو نمبر رکھ، لکھ گھن، کوئی ضرورت پوے مشورہ کریں میݙے کولوں۔ میݙا نمبر لکھ گھن فون دا، 0305 8097085۔ اگر میݙے کولوں مشورہ گھدو، توں ووٹاں دی بݨ ویسیں، علاقے دی ٹھیک رہسیں، بے ہوشی نہ تھیسیں، کھلے ہی نہ کھاسیں، کٹیسیں ہی کائنا۔ اگر کوئی غلطی کیتو، اساں چھوٹے آئے، اساں مچھر پیوسے، توں ساکوں منا کائنا سڳسیں۔ ونڄیج ویسیں، اساں تیݙے کپڑے چیر گھتیسوں، یاد رکھیں۔ اور تیکوں کم از کم امداد کروں ہا، توں بکھ ہے تیݙے ملک، توں کھڑے یکا اسلحے دے مرنے، تیݙے کول اسلحہ تیکوں کوئی ݙیندا ہی، چنڳا اسلحہ ݙیندا ہی کوئی نہیں۔ او ساݙی تاں چین نال یاری ہے، بہترین دوست ہے ساݙا۔ او ساکوں سی پیک بݨا ݙتے، سی پیک دے مرنے کنوں تاں اے پٹیا وے، امریکہ ہی پٹیا ہی۔ جو نواز شریف آ، اگر تاں سی پیک بݨایا، اساں تیکوں تنگ کریسوں۔ اوہا واہیاتی کیتی وے، اوکوں ڈھکوائے وے، ذلیل کیتے وے، خراب کیتے وے۔ کیا تھیا ہے تہاݙے؟ ساݙے کول تاں حکومت چلدی پئی ہے، فرسٹ کلاس ہے۔ ہیں جی؟ او ذلیل کیتے وے، کوئی اوندے نال حساب شتاب کرݨ دا تہاݙا تعلق ہی نہ ہئی۔ او ساݙا بزرگ ہے، جیویں چلدا پئے، ساݙا ملک بڑا اعلیٰ ویندا پئے۔ ہیں جی، اگر عمران خان میݙی ڳالھ من گھنے ہا، میں ہکے سال قرضہ لہا ݙیواں، او سمجھی کھڑے شاید ڄٹ ہے۔ جیویں توں نے منیندا، ایویں اوہی بھولا ہے۔ پاکستان زندہ باد۔ او سائیں، آواز بڑی ہے، دیکھو آپ۔ ہسپتال دے متعلق تہاݙی کیا رائے ہے، کڈنی سینٹر ملتان دے متعلق، جتھاں تساں داخل ہے؟ ایہو جیہا ہسپتال شاید امریکہ کول ہی کائنی۔ ایہو جیہا ہسپتال کہیں ملک کول کائنی جتھوں میں اڄ آپریشن کرائی پیاں۔ کوئی اعلیٰ قسم دے ڈاکٹر ہن، میکوں سوئی ݙتی، درد ہی نہیں تھیا۔ تے میݙا مقصد ہے گردے والا نظام انہاں ٹھیک کر گھدے۔ واہ بھائی واہ، میݙا تقریباً 2، 2:30 وڄے آپریشن تھئے۔ ایہو جیہے قابل ڈاکٹر ول کیا آکھساں، میں حالی ہسپتال ستا پیاں۔ ہاں جی، ایہو جیہا ڈاکٹر تے ایہو جیہا ہسپتال ول میں اپݨی زندگی نہ ݙٹھا، کہیں ہوسی کائنا یقیناً۔ اے نواز شریف دی دعا لڳی ہوئی ہے ملک کوں۔ ہاں جی، انہاں نے بڑا اچھا کیتے۔ عمران خان آیا کھڑے، زیادہ اچھا کرے، اساں خوش ہیں، اساں کوئی ناراض تھیندے، او ساݙا بھرا ہے۔ مگر اے مودی صاحب حیا کرے، مودی صاحب کول کئی شے کائنی، اے بکھ مرسی اگر ساݙے نال کھڑے آسدا۔ کمپرومائز کرے ساݙے نال، ساݙے نال ڳالھ کرے، اگر ایکوں کوئی مشورہ ݙیندا، میݙے نال مشورہ کرے۔ میں فون نمبر ایکوں ݙتے۔ چنڳا، السلام علیکم۔